میݙی جوڑی کوں تاں ݙے چا۔ آہدے مسلم جلدی کر، دروازہ چھوڑ۔ جے میں روایت سمجھا گھدی تے میکوں اڳے پڑھݨ نہیں ݙیوݨا۔ چھوٹی اولاد اتنے بندے رکھدن، جیڑھا اولاد نہیں رکھدا او نہ رووے، میکوں کوئی ݙکھ نہ لڳسی۔ جیڑھا اولاد رکھدا ہے نا، ایں سطر دے اندر وچ ہائے تے ماتم تہاݙے وس اچ ہے۔ حسین دے وکیل پتراں کوں ڳلی دے موڑ تے کھڑائے، واپس اڳے رو کے پئے آہدن، قاضی تیݙی منت کرینداں، توں میکوں پناہ نہ ݙے، میݙے پتراں کوں ہک رات نہ ٹکا، تھوڑی دیر کیتے توں دروازہ کھول، میں دروازے دے اندر تیݙی حویلی چ اپݨی جوڑی کوں بھڄینداں۔ توں دروازہ بند چا کریں، جیلے میں ڳلی دا موڑ مڑ ونڄاں، توں دروازہ کھول چھوڑیں۔ سید آہدے پچھے میݙی جوڑی ڄاݨے، انہاں دا اللہ ڄاݨے۔ مسلم رو کے آہدے کݙاہیں رلدے رلدے بھیݨاں کوں تاں ونڄ ملسیں۔ توڑے انہاں دیاں اڄڑیاں بھیݨاں، عید تاں کر لے ماتم یار، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ آہدے مسلم تیݙی جوڑی کوں وی پناہ نہیں ݙیندا۔ جݙاں شہزادے محمد بابا جی سید معافی ݙیوے، محمد بابے دی بے کسی ݙٹھی ہے نا، میں مر جاواں تے سطر نہ پڑھاواں۔ اے محمد آ کے، اے این بابا اعجاز شاہ جی، بابے دے دامن اچ ہتھ لاتے بھئی ہتھ پا کے آہدے، بابا، بابا، ساݙے جیویں کہیں دی منت نہ کر۔ بابا، اساں ݙوہیں تیݙے پتر ہتھ ٻنھ کے تہاݙی منت کردے ہیں۔ بابا، توں اے ڳلی لے کے ٹر ونڄ، اساں اے ڳلی لے کے ٹر ونڄے۔ آواز آندی ہے، بابا، ساݙا رو، ساݙا، ساݙا رو۔ سر دا ماتم، جتنے ہتھ رکھدے ہو۔ آہدے بابا، اساں رلدے رلدے کݙاہیں تاں امڑی کوں ونڄ ملسوں۔ حوصلے نال سئیں، حوصلے نال۔ میں تھک نہیں ڳیا، کیونکہ لمبی منزل ہے مصائب دی بابا جی، حوصلے نال۔ رواوݨ مقصد ہے، مارݨ مقصد نہیں۔ سید اتنا حکم نہ ݙیندا نہ پڑھاں ہا۔ عزادار پتراں دی ڳل سݨی۔ اے محمد کوں سڄے مونڈھے تے سمائے، ابراہیم کوں کھٻے مونڈھے تے سمائے۔ میں وی اولاد رکھدا، اولاد وݙی پیاری ہوندی ہے۔ ایویں ڳلی دے موڑ تے آ کے نا حسین دا وکیل مٹی تے ٻیٹھے۔ تے ایں ݙوہیں ہتھ دعا دے بلند کر کے مٹی تے ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد تے ٻہندے۔ بزرگو، تہاݙی ہائے نکلی ہے، ݙوہیں ہتھ دعا دے بلند کر کے آہدے، میݙا اللہ، تیکوں واسطہ ہے محمد دی دھی دے خالی ونڄݨ دا۔ میں غریب ہاں، پردیس دا ماحول ہے، میݙے پتراں کوں نندر طاری چا کر۔ میں مسلم کوں ٹردا، میݙے پتر نہ ویکھن، دعا دے ہتھ تلے نہ ہن، ݙوہاں کوں نندر آئی ہے۔ ابراہیم کوں مونڈھے نالوں جدا کر کے مسلم مٹی تے سمائے، وت محمد کوں مونڈھے نالوں جدا کر کے مٹی تے سمائے۔ ݙیرے آلیا توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ محمد دا ہتھ نپ کے ابراہیم دے ڳل اچ پاتے۔ سر چم کے مسلم پیا آہدے، امان میݙی حوالے رب دے۔ محمد یاد رکھیں، چھوٹے بھرا پتراں دی جھا تے ہوندے۔ رووݨ نہیں آندا یار جو تیݙی ہائے نہیں نکلی۔ بابا جی، میں روایت صاف کر کے پڑھنا چاہنا۔ میں سمجھا گھدی تاکہ میں پڑھݨ دی ضرورت نہ پوسی۔ پتراں کوں سمائے مسلم مٹی تے۔ ہک قدم چلدے، حسین دا وکیل پچھاں پتراں کوں ݙیہدے۔ ہک قدم چلدے، مڑ کے جوڑی کوں ݙیہدے۔ چوتھا قدم حسین دے وکیل چائے، پچھاں ایویں پتراں تے جھڑے جیویں پیو پتراں دے میت تے جھڑدے۔ پتراں دے سر چم کے آہدے، میݙا اللہ، ایہو جئی جوڑی مٹیاں تے سماوݨ دے ݙا دی ہے۔ آہدے، میݙا اللہ، انہاں کوں مٹی تے کیویں سماواں، اے تاں ماء دی جھولی بغیر نئیں سمدے۔ عزادارو، پتراں کوں سما کے بس ویݨ دے قریب آ ڳیا۔ تھوڑی جئی مدد کر چھوڑے۔ عزادارو، حسین دا وکیل پتراں کوں مٹی تے سما کے بابا ظفر شاہ جی ہک ڳلی دے وچ دیوار دی ٹیک آ۔ پتراں کھا ویندے۔ مسلم دیوار دی ٹیک لڳا ٻیٹھے، ہک طلحہ نامی عورت ہے، جیندے پتر دا ناں بلال ہے۔ اے بازار ڳیا تے صاحب کتاب سئیں جعفر الزمان لکھدن، واپس نہیں آندی۔ ماء دی ممتا ہئی نا، ماواں کوں پتر بڑے پیارے ہوندے۔ اے پتر دی انتظار اچ کھڑی ہئی۔ انوں رات ڈھلی ہے نا، ایندی حالت کیڑھی ہے؟ ہتھ اچ عصا، دروازے تے رکھے سی متھا۔ اے دروازے دے میلاں تے جو بھیڄن کوئی عیب جو نظر آئس نا، تاں ولا متھا دروازے توں چا کے رو کے پئی آہدی ہے، مسافر تیݙا گھر کوئی نہیں۔ سید آہدے میݙا گھر ہویا، ایں ویلے رات تیݙے در تے نہ آواں۔ آہدی ہے کون ہے؟ سید آہدے میں حسین دا وکیل ہاں۔ ہائے کر کے رووݨ والا، جݙاں حسین دے وکیل دا نام ہے، ہتھوں عصا ڈھے پئی ہے۔ جتنے ہتھ رکھدے اکبر دے ماتمیو، ماتم والے بچہ وی ججائز ہے۔ ݙیرے آلیا طلحہ دروازہ کھول کے آہدی اندر لنگھ آ، میں ادھار لہیندی ہاں۔ مسلم آہدے طلحہ کیڑھے ادھار؟ آہدی ہے مسلم جݙاں زینب بابے دی شاہی چ کوفے آئی ہئی، میں علی دی دھی کولوں قرآن پڑھدی رہی ہم۔ آہدی ہے یتیم ہو کے مدینے واپس پئی ویندی ہئی۔ ماتم کرݨی میݙو ݙیکھے، میں عالیہ دے قدماں تے ہتھ رکھا، زینب کوئی نوکری میݙے ذمے لا۔ ݙیرے آلیا زینب میݙا ہتھ نپا ہا۔ صحن دے کونے تے لے ڳئی ہئی، رو کے آکھیس طلحہ تیݙی نوکری پئی لیندی ہاں۔ یاد رکھیں 9 ذی الحج دی رات ہوسی، میݙے بھرا دا وکیل ہوسی۔ آواز آندی او تسا ہوسی، اوکوں پاݨی پلاویں، غریب ہوسی۔ حوصلے نال، حوصلے نال، انہاں برداشت نہیں کرݨا۔ بابا جیڑھا ماحول بݨ ڳئے، میں سجے دا کھڑا، اڳلیاں روایتاں پڑھساں کیویں۔ محسن جیویں بچے جوڑی دی زندگی دے نال ہووی۔ رووݨ آلیا میں تے ایویں پڑھدا رہنا، آہدی اندر لنگھ آ، میں ادھار لہیندی ہاں۔ طلحہ دروازہ کھولے، چاچا جی تہاݙی ہے نکلی ہے، تہاݙی رونی اکھیں دی قسم ہے۔ مسلم گھر اچ ہن، طلحہ حجرے دوڑیے، پاݨی دے جام بھرے۔ توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ مسلم دے بھئی جان ہتھ تے پاݨی رکھے۔ مسلم پیوݨ دی کوشش کیتی ہے، رو کے آہدے میݙا اللہ میں غریب ہاں۔ طلحہ آہدی ہے مسلم پاݨی نہیں پیتا، غربت ویݨ کیوں کیتی؟ مسلم ماتم کر کے آہدے پاݨی واپس لے آ۔ اللہ کوں گواہ بݨا کے پیا آہداں، میݙی جوڑی تریجھا ݙینہہ ہے، بکھی ہے۔ آواز آندی ہے، میں کلھا نہیں، میݙے نال جوڑی نال سارے ساتھ ماتم۔ آواز آندی، رو کے آہدن اماں اساں رل ڳئے ہیں۔ آواز آندی اماں اڄ تریجھا ݙینہہ ہے، ساکوں بکھ کھا ڳئی ہے۔ حوصلے نال، حوصلے نال بابا، حوصلے نال۔ آخر جنازے تے جو رووݨ ہے، میں زندگی منگی وی حسین دے مصائب کیتے ہے۔ رووݨ آلیا، ساری رات حسین دا وکیل عبادت دے چاچا جی مصلے تے ٻیٹھا رہیے۔ طلحہ دا پتر گھر اچ ہے، ماں کوں آہدے اماں، ساݙے حجرے دے وچ عبادت دے مصلے تے کون ہے؟ آہدی ہے میݙا پتر کہیں کوں نہ ݙسیں، حسین دا وکیل مسلم ہے۔ تیں چپ کر کے سݨ چھوڑے، دل اچ لالچ ہے۔ ابن زیاد دے دربار اچ آ ڳیا تے کوفے دے ٻاہروں ناکہ بندی کرائی ہے۔ حسین دا وکیل تاں ماتمیاں تے ساݙے گھر اچ ہے۔ ابن زیاد فوجیاں کوں آہدے، 1500 سپاہیاں دا دستہ نال لؤ، مسلم کوں قید کر کے میݙے دربار اچ لے آؤ۔ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے اڄاں تک رووݨ نہیں آیا؟ جھولی ودھا، اکھ ڄاݨی تے ملکہ شام بی بی ڄاݨی ہے۔ مردے ہو تاں مر ونڄو، ݙیرے آلیو میں پردہ نہ پھیندا۔ 1500 سپاہی ٻاہروں آ کے آہدن، مسلم ٻاہر آ، ورنہ اساں حیا نہیں کرݨا۔ مسلم سپاہیاں دی آواز سݨی ہے، زرہ جڑیندا ہے، تلوار نیام وچوں کڈھیندا ہے۔ برداشت نہیں کرݨا۔ دیوار دے نال حسین دا وکیل آ ٻیٹھے۔ ہک کوفے دی کمینی عورت بھائی جان چکی دا پڑ مار آئے۔ میرے آلے مسلم دا اُجڑا ہویا تے زخمی ہویا، سیدہ دے کوئی ہے جیڑھا پاݨی پلاوے۔ سارے ڄاݨدے ہو زخمی کوں پیاس ڈھیر لڳدی ہے۔ ہر کوئی آہدے مارو، اے حسین دا وکیل ہے۔ حوصلہ ویرݨ، حوصلے نال جوانی ماݨے۔ کنٹرول کریں، اوکھی روایتاں تے آ ڳیا۔ جیڑھا ماحول بݨ ڳیا بابا، تیݙے جواناں آدمی برداشت نہیں کرݨا۔ بابا ظفر شاہ جی، میں ݙردا کھڑاں، جیڑھا ماحول بݨ ڳیا، کݙاہیں کݙاہیں ماحول بݨدے۔ کہیں معصوم دی آمد ہے، کوئی آیا یا نہیں آیا، مسلم دیاں دھیاں پردے دے اندر ضرور آئیاں ٻیٹھی ہے۔ لاہور کوئی دور تاں کوئی نہیں، پردے دے اندر آئی ٻیٹھی ہے۔ آہدی رڄ رڄ روواں، مسلم دے چھڑاوݨ والا کوئی نہ۔ سارے ظالم آہدی رڄ رڄ روواں، مسلم کلھا مریندا رہے۔ سئیں جعفر الزمان لکھدے، اے اعلان کر کے آہدے، مارو، ہک 4 سالاں دا ٻچہ ہے جیندا ناں ابراہیم ہے۔ آہدے، میں اعلان گلی سݨے بھئی جان جو ہر کوئی آہدے مارو۔ میں گلی چ آیا، ہک زخمی آہدے نہ مارو، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اس ویلے بجار بݨ ڳیا، نہیں مہماناں کوں کوئی نہیں مریندا، جیویں تساں پئے مریندے ہو۔ آہدے حیا کرو، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ تیں برداشت ہی نہیں کرݨا۔ مسلم دی آواز آندی ہے، میں زخمی ہاں، میکوں پیاس کھا ڳئی ہے، اے گھر تیݙے تے میکوں پاݨی پلا۔ ٻچہ دوڑے، جے مردیں تاں مر جا، میں روایت پڑھداں۔ امداد حسین، میں سوچیندا کھڑاں، اے سݨسن کیویں؟ ٻچہ پاݨی دا جام بھر کے ولے۔ بھائی جان، تیݙی جان دی قسم ہے، مسلم پیوݨ دی کوشش کیتی ہے۔ بابا ظفر شاہ جی منہ دے نال جام لائے، پاݨی دا رنگ سرخ ہو ڳئے۔ مسلم بھائی جان چاچا جی دیوار تے پاݨی ویڑھ چھوڑے۔ ٻچہ ݙوجھا جام بھر کے پاݨی پیوݨ دی کوشش کیتی ہے۔ ڈیرے آلے، پاݨی دا رنگ سرخ ہوئے، دیوار تے سٹے۔ مسلم دی آواز آندی ہے، ٻچہ تیݙا گھر ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، ہا زخمی پردیسی میݙا گھر ہے۔ مسلم دی آواز آندی، آہدے، 9 ذی الحج دی صبح دا ویلے یاد رکھیں، 12 محرم دا ݙینہہ ہوسی، ایہو بازار ہوسی۔ ہک غریب قیدی ہوسی، جیندے نال ماواں تے بھیݨاں قید ہوسن۔ اوندا ناں سجاد ہوسی، اوندا ہتھ نپی آویں۔ اسے مکان تے لے آویں، اونکوں آکھیں مسلم پیا آہدے، میں تاں ساہوارا۔ اونکوں سارے ماتم کرا ݙے، میں پاݨی کوئی نہ پیتا۔ حوصلہ میرا ویر، حوصلہ ہے، پاݨی پلاؤ، پاݨی لیاؤ۔ جوان ہے، مسلم دی پیاس سݨ کے برداشت نہیں پیا کردا۔ میں ݙٹھے تاں بے ہوش پیا ہوندا، میں پاݨی پلایا، مسلم توں تاں کہیں نہیں ݙتا۔ جیڑھا دا پاݨی ݙیوا، میں زخمی ہاں۔ جیڑھا دا پاݨی ݙیوا، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ بس انتظار مقام زیادہ پڑھ ڳیا، بابا جی۔ ہے، او منہ دا دفاع کیویں کریندے؟ ہتھاں نال۔ مسلم دے ہتھ تاں انج ٻدھے ہوئے ہن، کوئی سڄوں تماچا مریندے، مسلم دا منہ پھر ویندے۔ سارے چہرے دا ماتم کرو، کوئی کھٻوں مریندے، مسلم دا منہ سڄے پھر ویندے۔ آہدے میݙا اللہ میں غریب ہاں۔ او میݙے سݨاوݨ والا حوصلہ۔ ہتھ نہ گھنو نہ بھائی، ہتھ نہ گھنو، حوصلے نال۔ حسین دے وکیل کوں دربار وچ لے آئے۔ ابن زیاد، سارے لفظ چھوڑ ݙتے، زیادہ پڑھ ڳیا۔ ڈیرے آلیا، سپاہی قدم ودھا کے آہدے، مسلم، ابن زیاد کوں امیر سݙ۔ مسلم آہدے، ظالما، میݙا امیر ہے تے زینب دا ویر حسین ہے۔ تیݙی ہائے نکلی ہے دربار دے کونے چوں ہک بی بی دا ویݨ ہے۔ شاباش میݙا سوہݨا ٻچڑا۔ میں محمد دی خالی ولی ہوئی دھی وعدہ پئی کریندی ہاں۔ اڄ دربار وچ میݙے حسین کوں امیر سݙائی۔ اڄ دے بعد توں امیر سݙیسیں، میݙا حسین غریب۔ بی بی آہدی ہے، میں زہرا وعدہ پئی کریندی ہاں۔ او توں امیر مسلم آہدیں، میݙا حسین غریب۔ ابن زیاد آہدے، جلدی کرو، مسلم کوں دارالامارہ دی چھت تے لایو۔ شالا میں ذرا کوں پڑھ گھناں، اے جوان حلقے دے ماتمی تھئی ڳن، برداشت کر گھنن۔ دارالامارہ دی چھت تے لائے ہیں۔ مسلم دی حالت کیڑھی ہے؟ ایں کمر۔ جلاد دے ہتھ دی تلوار ہے، تاں کوفے دا منظر ہے۔ منزل ثور تے حسین دے خیمے لڳے ہوئے۔ صبح دی نماز دے بعد غازی قنات دے در تے آئے۔ انہاں دے گھراں تے غازی دا اعلان ماتم کنے میݙو ݙیکھے۔ غازی قنات دے در تے آ کے آہدے، میݙا اللہ، میں غریب ہاں۔ حسین آہدے، غازی غربت دا ویݨ کیوں کیتے؟ اے پردے دے اندر میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی صدر ہے۔ غازی آہدے، مولا رات ہر بی بی ستی ہے، میݙی بھیݨ رقیہ کوئی نہیں ستی۔ کوفے تے منہ کر کے آہدی ہے، مسلم ول آویں ہا۔ کل عید دا ݙینہہ ہے، تیݙیاں دھیاں کوں کیڑھا جواب، ماتم کر۔ حسین دی آواز آندی، عباس تیکوں ݙسیندا نا، منظر ݙکھینداں، برداشت کریسیں؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا وعدہ پیا کرینداں، صبر کریساں۔ ہݨ پٹݨا ہی تاں میݙا ݙے،